سیدہ فاطمہ
वो जिसको कहे सारा अरब गाजियों जरारा पासे अलमदार आपा से अलमदार सुरना हल मिन्ना सिरियन सुरना
ہے تاش اکبر کیسے اٹھائے کتنا قدر یہ انتہا ہے کاندھ پہ رکھ کے شہ نے کہا المن ناصر انصرنا المن ناصر انصرنا المن ناصر انصرنا المن ناصر سرنا حل من ناصر ان سرنا جلتی زمین پر شاہ پڑے ہیں شمر سوار ہے آپ سینے پر سوکھی زباں ہے گھر میں ہوا ہے ہر دن پہ چلتا ہے پنج ایک ضرب پہ شہ نے کہا حل من ناصر انصرنا حل من ناصر انصرنا حل من ناصر انصرنا حل من ناصر انصرنا سرنا حل من ناصر انصرنا حل من ناصر انصرنا غیب جھلائے گھر کو لٹائے چھینی ہے سب ظالم نے چادر جائے کہاں غیرت کے مارے سہم کھڑے ہے آل پیمبر کہتی تھی زینب بے پردہ المن ناصر انصرنا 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 در پہ کھڑی تھی بھائی کو ذبح ہوتے ہوئے وہ آنکھوں سے دیکھتی آیت جاری بولی حسین کرب بلا حل من ناصر انصرنا حل من ناصر انصرنا حل من ناصر انصرنا حل من ناصر انصرنا حل من ناصر مولا حق مانگا حسن یا حسین مولا حق مانگا حسن حسین مولا حق امام یا حسن یا حسین یا حسین حسین یا حسین یا حسین ہو ہوا بھی دے بیمار تھا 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 چلنے سے جو لاچار تھا چلنے سے جو لاچار تھا اور شام کا بازار تھا اور شام کا بازار تھا اور مصطفیٰ کی بیٹیاں مولا حق امام حسن حسین مولا حق امام حسن حسین مولا حق امام حسن حسین یا حسین یا حسین یا حسین یا حسین شبیر کی وہ لاڈلی شبیر کی وہ لاڈلی شبیر کی وہ لاڈلی شبیر کی وہ لاڈلی سینے پہ جو شاہ کے پری سینے پہ جو
امام حسن حسین مولا حق امام حسن حسین یا حسین حسین یا حسین حسین یا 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 حسین And in this Nohakhani, those of us who have come here to remember the Shahadat, we've come with lots of grief and sorrow in our hearts, but also we've come with Hajat. Let us ask Bab al-Hawaij, the person known as Abul Fadl Abbas alayhi salam, through his wasila to grant those Hajat that we have, if we could all face the Qibla. ہمیں خبر ہے رد نہیں ہوگی کبھی اس در سے دعا ہماری اس لیے آئے ہے آس لے کر دل میں دعا ہے آنسو ہے جاری Everybody together باب الحوائج اے مولا غازی آئے در پہ دل سواری ہاتھوں کو جھوڑے آتے ہیں رو کر جو بے پسر ہے تمہارے در پہ ان کی تمنا کو رد نہ کرنا اولاد سالی انہیں عطا کر باب الحوائج اے مولا غازی انہی خواتین کی بھر دی گودی باب الحوائج اے مولا غازی آئے ہیں در پہ For every one of our gunah that we've done. Sar ko jhukaye, dil mein hai ye gham, apne gunah mein doobte hain hum, maaf ho jaye, saari khataaye, ye istighasa hai tehte parcham Babul Hawaij hai Maula Ghazi tere hawale taqdeer meri Babul Hawaij hai Maula Ghazi aaye dar pe tere sawali Maula Ghazi call us to him soon hum jee rahe hain is aasre Peace.